مريت مالتنا يهلونا قداي إيو ويلو أبي أحمد بعلو خزارة بريقهم أبزانا يلمكنا قال محتاتو لأورمو مريت يهلونا مسارتنا ويبل الله نتقراواي كبيزا نتقراواي كمريتنا يهلونا مسارت ديكونن نزيو معراب تقراين مملاس ملاء تقراواي دقن وش تنزل خلو حادنة التناخير قال سلوون نبلو نزيو نتقراواي ون مريتنا يهلونو مسارتي مريتنا يهلوننا أنا مسارت سلازخانة نمريتنا نريمنا مسوعتنا نغفل لنا نوادق لنا من أسي تقراي يود كل الله نزا مريت نا يهلونو مسارت سلازخانة دونكورو ود دونكورو تعكيبو أزي تخرى رأسيو أبزل له ختمه خوينو معراب تقراي كي يملس من معراب كي يملس تخالي استرفة تقراي ونخورر كي تقال استقراوي سنحنا خد مصينا كندي عشا الله يمسلكم أبا أخوينو زي أندا بل انده اللو مالت لب بل عدي سابا أخوينو مريت نقرمونا يهلونو مسارتيو قول كالله مريت نتقراوي يهلونو مسارتي زولو سواتي اللون أتحيز كالعللكم أملكت زيادة يبلك كالله مريت نقرمونا يهلونو مسارتي يبلك كالله نمريتو نريمو نايهلونو مسارات مخانا فليت زقالس تقراواي من سي تقراواي كي تقالس يلوم دراما خمزي صريحهم بروفيسور يلوم ببروفيسورنت عرسهم زقلصو بروفيسور كنديا ايو زي اصحفواني ام معراب تقراي كمزي غيرهم توديهم تماري خميهم ايدكم زحبكم صبق غيركم يلو شررينا تمارخو ايوم زيوم يلو كنديا يلطفلناني كالي من سي تقراي كي تقالس ناو حو خيت اتو ناو حو زئتوكم زلو اذا عصب غجله زودع غجله دحرت رغزعدو يبل نار مع 13 زي ايل صحيفو كموزن يوم رخات يوم يبلنا تحدى زي فلطو دراما انت يمسلك معراب تግራይ مسكدو رينجر كم زغيرو يفلطو ايفلطو ام معراب تግራይ انتي كم زوصحوم سراويت اثيوبيا معراب تግራይ زبحال مريتنا كم ابي احمد زبلانا عناون معراب يكون كالي خباب تقراي نايهلونا انا مسارات مخانو سلنفلط تقاليسنا خم نملسو دفلطينا سودان تئتو امريكا تئتو تشاينا تئتو بزي قدس نحنا كقالس مس زخل كله ابي احمد صلاحيه مسبل كله ساطنا ايلون انت مصيو مساطنا ايلون كوينكا صومدو فطيركا نسرعت زي اطفيغا نايهلونا أنا مسارات زخانة بعلو خمس ولا نحنا يكوننا نبلا زلا بعلو خمس ولا نايهلونا أنا مسارات يعني عناون مريت نزا مريت ناخنو واد كلنا جن بروفيسوراتي نازلو وزني عنجالي بحق زيو خمس ولا خمس ولا قلعي نمر آيمون زصلوها سنف زي صرح عتروز مثل سب حلنو لكاسكمو كم زول حماق أديمو قديمو مناني نزيهم صرفون كن سومي صرف سي نمبر تاي خاموتو لهم حق تግራይ صباحن غو امغابي اتግራይ قريوم كفرد خلو مرعي يزدل زياد مريت كا خيتم لس تግራዋይ كيتقالس يلو صحف ذا صحف تزيا مروخات تغارو تماري خوم يلو نا ኢትዮጵያ ሚዲያታት ይኮና ንሕሊፈ ነው حدش ما قال له دمراي حياة بحال أفوق حقي حسلة تزاربس غازيتنيا زغونه زمسلو نعو حيزم بعد زياتمون على فيسبوك او تويتر ناس صحفوا تقراواي تماري خيو كم يزبل قلع خدكون كلخ اخا حمد كم يزبل دنقور خدكون كلخ اخا تقراواي تماري خدب ادي سابا هونكاس مستو سر مسارتنا خطف استقالسه ملافن تحيزو عربي يكون غربيت يكونوا كلهم حيزو ኢትዮጵያውያን كلهم مسلفو مصيو امريت تግራይ سبنا انسسانا اتكلتنا حمدنا وانتي ترفا واغا خفل زغبره صلاي مسو شريخكاس كمزيوم كمزوزني هجل عز مسلو ازي صحيفهم هي تግራዋይ تماري خيلم كنچوچ ودي سابا خوينم كمرعين العلي زحفر يلن محنا اختيهم محفرتيهم ابي احمد جن نزوم كمزي زولو انسسات حيزو او عر حيزو
كم زولا قال حيزو قلت تقريبا لهم كم كفتي ويسكن كالين شاتن قالن زتاتمو تقريبا لهم كم كفتي مريت نورمو نايهلون مسارات يقول كله يس نورمو نايهلون مسارات نتقراواي جن مريت خحدة جزلوا ومعراب تقراي كملس يقولن سلم تقملس يقولن كقالس يقولن كيد حردو كفي لي صنحها محردي يسحي لي صنحها مو نتقراواي حرد يلهم زسدو مالتي زي اي لو خزارب كلن اشتلن كنقح زي يخلو زي زعابشا يصحفوا وخيولو والتا نيهلكم وزي ገና አይና የኦሮሞ መሬት የተመለሰን ይዙ የኦሮሞ ህዝብ የመሬት ጥያቄዎች ሙሉ ለሙሉ መልስ አላገኙም ይብል ገና ይበቃ ከጥይቂው አብይ አህመድ መሬት ከጥይቂ ንሕና ግን መሬትና እንዳሀገርና ክንከደለና ይውል በዓል ገልዕ መልዒ እዚኦም እዮም ምሁራነ ኢሉ ህዝቢ ትግራይ ኣሚንዎም ፀኒሑ ምሁራን እዮም ዝበሃሉ እዚኦም ፕሮፌሰርሺፕ ኣለኒ ዝብል ነገሩ ዜሪሃቦ ፕሮፌሰር ግደይ እዩ ፕሮፌሰር ነተብፅሕዎ ከመይ ከም ዝበፅሐው ንፈልጦ ኢና ከመይ ከም ዝበፅሐው ንፈልጦ ኢና ፈልጦ ተኣምር የብሉ ከመይ ከም ዝነበረ ናይ ሰብ እዚ ግን ንእሽተይ ታሪክ ተዝነግረኩም ደስ ይብለኒ ማለት ንዑን ምውራድ ኣይኮነን ምንታይ ዳ ሕዘም ፅኻዮ ቅድሚ ሕዚ ዘይተዛረብካዮ ከይትብልና ኣነ በዓል እዚኦም ኮነ በዓል ጌታቸው በዓል ጻድቃን ቀዲመ ቃሊዕ እዮም هاتكالن نجري نحوحات قلنا إيدا تسأل قراي زخونة بوليتيكا ناي حوحات إيونا أكاوم مصينا زيهم قراي إيو بايزوي قراي حيال ناي بوليتيكا دخدا خزل لوو ودبي بوليتيكا دخدا خزل لوو نزيهم معلت عمز بهالحد يترفدو بوليتيكا خسرح عبا ملعلن كو مراين ون امين كا ختصد زي حلن نسنان انت شرف سب كم بعل جيتاچو زولو ገን እንዳጨነው ፖለቲካ خمرحو كم بعل زيهم زولو ገን እንዳጨነው ددحري ደቀ አንስትዮ እንዳዘወሩ ፖለቲካ ትግራይ كمرحو ሒዛ ፖለቲከኛታት ማእከላይ ኮሚቴ ሕወሓት ተኣኪቡ እንዳወሉ ሪፖርት እንዳገበሩልና ጸንሑ ናይ ርእሶም ባዶነት ኢዘሪን ባዶ ሰባት ሒዞም ጽንሑ ሰብዚ ናብ ፖለቲካ ዝኣተወሉ መንገዲ ክነግረው ኣብ መቐለ ዩኒቨርሲቲ ፕሬዚዳንት ኣብ ዝነበረሉ ንዓለም መግረሚ ንሕና ኣና ሃረማያ ኣብ ዝነበረ ኩሉ ስማዕ ዜና ነይሩ ካብ መቐለ ዩኒቨርሲቲ ህንፃ ጠፊኡ ብሎክ ጠፊኡ ናይ ሙስኑ ጫፍ ህንፃ ጠፊኡ ሃዲሙ ጠፊኡኒ ህንፃ እምበር ነይሩ እዩ ኣብዚ ከባቢ ዝበለ ሰብ ንዓዲ ይግረሞ ህዝቢ ትግራይ ይፍለጦ እንታይ ማለት እዩ እቲ ዩኒቨርሲቲ ጨረታ ይውፅእ እሞ ህንፃታት የስርሕ ንተምሃሮ መደቀሲ ንክላስ መምሃሪ እናተባህለ ህንፃታት ብሎካት የስራሕ እቶም ዝስርሑ ብሎካት ንኣብነት 5 ብሎክ ክነስርሕ ኢና እንታይ ኢሎም 5 ብሎክ ነስርሕ ኣለና እንዳበለ ባጀት ኣምፅኡ ካብ ፌደራል ዝመፀ ነዚ ጌርና ኣለና እንዳበለ ይፀንሕ እሞ ኦዲት ይገበር ክበሃል ከሎ እቶም ህንፃታት ክንዲዚኦም ህንፃ ስርሒና ዝብል ዝነበረ ካብቶም 5-4 ይኾኑ እሞ ናበይ ዳ ከይድ ሓምሻይ ክበሃል ከሎ ጠፊኡኒ እንድዒ ናበይ ከም ዝኸደ እምበር ነይሩ እዩ 5 ኢና ስርሒና ነርና ከምኡ ዓይነት ጉድ ዝነበረ ሰብ እዩ እዚ ጥራሕ ከይመስለኩም ህንፃ ዘጥፈአ ሰብ እዩ ማለት እዩ ሓደ ብሎክ ብምሉእ ጠፊኡኒ ዝበለ ሰብ እዩ ክንደያ ገብረ ህይወት ይበሃል እቲ ፕሮፌሰርነት ነጊረኩም የኸመይ ከም ዝመፀ ብዝኾነ ኮይኑ ግን ድሓን ምሁር ተባሂሉ ኣብ ፒኤችዲ ደረጃ ዝበፅሐ እታ ፒኤችዲ ድሓን መሆን ነፅድቐሉ እሳ ዩኒቨርሲቲ ስለ ዘፅድቓ እታ ፕሮፌሰርነት ግን ዋላ ዩኒቨርሲቲ የፅድቃ ከመይ ገይሩ ከም ዝመፀ ስለ ንፈልጦ ኢለ ፈረስቲ ኦቶር ኮይኑ ዝፀሓፈን ረኣይዎን ከይድኩም መፍታ ጉግል ስኮላር ካሊእ ተኣምር የብሉ ብዝኾነ ህንፃ እንተይተረፈ ዘጥፍአ ክንዱኡ ዝኣክል ወንጀል ዝሰርሕ እዩ ናይ መቐለ ዩኒቨርሲቲ ፕሮፌሰር ክንፈ ምሕታት ይከኣል እዩ ካልኦት እውን ምሕታት ይከኣል ናይ መቐለ ዩኒቨርሲቲ ኤሌክትሮኒክስ ብምሉእ እንተን ናይ ኮምፒተርን ናይ ካሊእን መሸጣ ከመይ እናገበሩ እዮም ዝሸጥዎን ከመይ እንዳገበሩ እዮም ክሊር ዝገብሩ ነይሮም ዘውፅኡ ነይሮም ንፈልጦ ኢና ናይ ባዕሉ ናይ ፕራይቬቱ ክንደይ ጉዳጉድ መውፃኹ ነይረ ግን ኣነ ናብ ግለይ ኣይከድን ከም ትካል መቐለ ዩኒቨርሲቲ ከመይ ገይሩ ከም ዝዕነዎ ድሓር ናብ ሕወሓት ዝኣተወሉ ተወንጀል ምስ ሰርሐ ቦርድ ናይ መቐለ ዩኒቨርሲቲ
تيدرس حاجوسيني وطاطو انتفاردو خيح الرد زو خمس بحال تيدرس حاجوسون أب قلت مستقال خزوع السبي أب حتى لا مستقال خزوع السبي بويسكي زراج أصبي دوزني يقلعون كومي زي يوم تيدرس حاجوس بيت صحفة حلافنا يحو حتى بزنور له مو بورد كوينو أبال بورد ناي I think أكابي إني رمسلني كوينو بصرح له ناي مقال يونيفرسيتي تستفق ويسكن كالين إلهم زتافقوا نافتنا يقلهم شملق آتيمون زي شمالق لزنورهم صدق دقم نزي زتفقوا خي حتات ناو حوحات عادي حوحات مهدميت نايكم زولو تقمنياتات مهدميت نايكم زولو شمالق كوينا مصنحا يزوق صانا حوحات نقول لي صبق صريحة إنه نيكون أنا زد قفا بايدو حوحات تطفيها كالي من مارس يقول لنا تقرأ تازا حاشات حزي حوحات يا إمبر حوحات كندي وانجل اللواق أزيو بعلو خمزي يوم زولو خم بعل جيتاتشو زولو كم تم عنتوي تمز تقصكم سلستي يوم حزلهم عن تتقصكم ولا 4 نتقصن ده بعل بيني خبار رزنور قدمي تمز تقصكم جيتاتشو بعل كيريا بعل جيتاتشو سبي لحيزات سنحت بعل طعام بعل زيو سبي لحيزات سنحت ودبك يا حوحات أزيهم كو إمتم سباتانيرو بوزي خات وقصان حوحات بأيديولوجي أتوقصان ناي حوحات أيديولوجي كندقو أبطقو زمت أيديولوجي يلم ريئو تعلم ناي حوحات بفلاي نخم تقراي زوالة نخم إثيوبيا زوالة نخم تخبابينا زوالة قنا زمعبل ناي منغستي انترفنشن زدليو لمعاتاو ديمقراسي تخطيل كامخاد تقمون تاي مخاندات انتنا يمسينا تا أيديولوجي يكونن ناي حوحات تاريخ هنا يكونن اتعلف ناي قالس تاريخ ناب قالس زوطان قالس استعوتت له تأمراو تاريخنا ونه يكون النقص زيوم أقالع عكبا سبستانس دلو نجر كسرحية لحسيبا مصنحة ناي تدقاقف ناي نملت متقاقمي جيرا مصنحة قمتا جيروا تقمي دوليز مصع تقمي مسزعنا زهدم أمر راح يزاتني ريهم يتاتشو بلوا كيريا بلوا دوزني يقلعوا بلوا بعل طعام بلوهم أزياتهم حوحات سلطان كتب كلا سريع كامهدم تكون كلا أوكي مشوقت تكون كلا سلطانن جنزبن أبتولو VAT بحلاو مديوا بتحلوكا بويسك الراج أخلها إكليتي ناولت أبتنجوج والكأوان آتيوم حوحات نايدقن نايوش تنصلعي شبون قبون كأتوا خلو سلطان يلن VAT يلن تحلاو يلن تمرجعو يلن صقمص سلطانن ገንዘብን በዘይት ወልኡዋን በጽሓ ሹ አሃዲሞም ገዲፎም አሃዲሞም ኮልዑዋውን ደልዮም ሪፎርም ክንገብር አይና ህወሓት ዘፍረስካ ሓድሽ መንግስቲ ምምራጽ የለን ይብሉ በዓል ጻድቃን በዓል ጌታቸው ሪፎርም ክንገብር ኢና ክብሉ ከለው ተቃለስዋ በዓል ሃይለ ደደቢታ ተቃሊሳቶ ምስ ህዝባ ኮይና ንምንታይ ንሕና ጥቅሚ ናይ ህወሓት V8 ናይ ህወሓት ለሚድና ይኮንናን ህወሓት እንደግፋ ነርና ህወሓት እንደግፋ ቦታ አይዲዮሎጂ ህወሓት እንደግፋ بتمسوعتنا تخفل من قدي مسوعتنا تخفل من تاي إلنا سلنا حتتي تتأكم تينا برنا عد تتأكم زخيل أيديولوجيين أمبي بنا نردا بمسوعتنا تونا أبجزانا بدم ما هتم تحتي استقمت أصل زخانة من تاي إلنا خنا حتى تكلنا نروح وتاريخ تبلوت تاريخنا يحوى حد أصل زخانة قفت ما فت أو تقفت اللؤوان زلح وحتين فلتان نحنا سلسة قفت ما فتقت اكب زلاون تستخاخل حزون نقال ساكو عدوالو وكالي دن داولنا نزي كوي بعد يوم قفيت كحيز قصاني خلنا نقال ساون نزي كوي نفلت عسل زغناي تحوحاتكم يكون سلازي اتهم تقمي ابزلوا سلطانن ገንዘብ ነብዘለዋ በትወሉ ጊዜ ዝለመዱ ንሰብ ሰአነትሉ ገዲፎም ማኺዱ ህወሓት ባዶ እንዳሃለወት ጫማ ምግባር በዘይኹሉ መራሕታ قاتا مسحب بزي يخلو الأوان كم زي أجير كآيات السحاب لهم زمهار حزب تقرأين زمهار ولدي زمهار ومز ولد وم ولاداتن تخطاتي لهم حوحات الإنما زيهم كوال عوا خلو تزاد حانا حزبي اتخص كيس زعبايا يفلت أيو
ምንም መብዘይ ብላ ይፈልጣ ምንም ካብ ዘይ ብላ ናፍተ ዘላቶ ዘምጻ ስለ ዝኾነ ከመይ ገራ ከም ስለ ዝፈልጥ ምርኩስ እንዳሃበ እንዳለ ዓለም ጽዋና እቶም ምሕቢቶም ዝገበርዋ ከምዚ ዝበሉ ብሂቋት ግን ዝላሸው ብሂቋት ግን ገንዘብ ዝሰኣነትሉ እዮም ገዲፎም መሃዲሞም ሕዚ ህንፃ ሙሉእ ዘጥፍእ ሌባ ናብ ቤት ጽሕፈት ህወሓት ኣብ ዝነበረ ቴድሮስ ሓጎስ ተጸጉዑ ዝኣተወ ሌባ ሌብነቱ መሸሸጊ ምሕቢ መጥፍእ ገይርዋ ዝጸንሐ ሌባ እቲ ኩነታት እናጠንከረ ክመጽእ ከሎ እቲ ዝመስረታ ጡበጥ ይጥጦ እንዳጥበበ ሓዚሉ ዝዕበያ ኮስኪሱ ዝዕበያ ህዝቢ ጠንኪሩ ሌባ ሌባ ፀረ ግለይ እናበለ ክመጽእ ከሎ ክንቃለስ ከለና እንታይ ገይሮም ገዲፎም መሃዲሞም ሕዚ ኸ ዕሱብ ጉጅለ ድሑር ጉጅለ ይብል ኣበይ ዳ እሞ ድሑር ዲኻ ነርካ ንስኻ መዓዝ ዳ ነቕሕኻ ኦቨርናይት ወይጀኻ ድሑር ጉጅለ እስካዕ ትማሊ ሕወሓት ማእኸላይ ኮሚቴ ሕወሓት እየ እንዳበለ ዝፀንሐ ሰብኣይ ሎሚ ኣዲስ ኣበባ ስለ ዝኸደስ ድሑር ጉጅለ ይብሉ ካብቲ ድሑር ዕሪ ዝድሓረ ከዓ ድሑር ክበሃል ዘለዎ ናይ ድሑር ድሑር ክበሃል ዘለዎ ናይ ደንቆሮ ደንቆሮ ክበሃል ዘለዎ ኣብኡ ዝፀንሐ ደንጊፁ ባህሪሩ ሄይ ኢሉ ተስዩስ በቃ ነቕሒለያ ድሑር ይብሎ ነቲ ውድብ ምክንያት ኣለዎ ህዝቢ ትግራይ ክፈልጦ ዘለዎ እዚኣቶም ብተጋዳላይ ትግራይ ክቕልዱ ከለው ዝፅሑፍ እዚዩ ንታሪክ ይቀመጥ ተጋዳላይ ትግራይ እንታይ ከም ዝገበሮ ንፀላኢ ኣብ ሸረሪና ንሕና ንፈልጦ ፀላኢ እውን ይፈልጦ ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ እስካዕ ባህር ዳርን ጎንደርን መሊኡ አዲስ አበባ ጦር ኃይሎች እንታይ ተረፈ ዝመልእ ቁስለኛ ብኡ ልክዕ ዝሞተ ከመይ ከም ተሓምሸሸ ሰራዊት ፀላኢ ንሕና ንፈልጦ ሓደ ገልዒ ከም ትትርእይዎ ዘለኹም ገይሩ ስለ ዝፀሓፈ ምንም አይመስለና ምንም ዘምጾ ለውጥ እውን የለን አይተጠራጠሩ ንምንታይ ኢኹም ገይሩ ዝብል ግን ክንርድኦ ኣለና ባህልያ ንምንታይ ኢኹም ዝፅሕፍ ተማሪኽኩም ትግራዋይ ተማሪኹ ኢሉስ ብትግርኛ ክፅሕፍ ከሎ ታይም ዝበሉ ናይ ኤርትራ ድራማ ነይሩ ናይ በዓል መዘንግዕ ቀደም ከታተሎ ቆልዑ ኮይናሲ ትግርኛ ዝዛረበ ዛብእ ይመፁ ካለው መተጠንቀቕ እንዳለ ፀውዒ ዝነግር እዚኦም ትግርኛ ዝዛረበ ዛብእ እዮም ኣዛብእ ዝገበረቶም ግን ሕወሓት እያ ሰኢልካ ንዕኦም ጥራሕ ምውቃስ ኣይፈቱናን ሕወሓት እያ ክትውቀስ ዘሎ ሕዚ እውን ተስተኻኸሉ ክንብል ከለና ዘይስተኻኸሉ ፅባሕ ንጎ ካልኦ ተዛብእ የፍርዩልና ከም ዘለው ኣብ ማእኸላይ ዞባ ዝኒሄ ናይ በዓል ሽሻይ ግርማይ ናይ በዓል ዞም ናይ ዓድዋ ናይ ወራር ቲም እዚኦም ውሽጣዊ ወረርቲ እዮም ውሽጣዊ ወራር እንተስተኻኸልካ ሰኢላ ከም ዘለዋ ገፊጣ ትኸይድ ካሊእ ክንደያ እያ ተፍርየልና ዘላ ካሊእ ጌታቸው እያ ተፍርየልና ዘላ ኣይትጠራጠሩ በዓል ሃበኒዮም እኮ ምስ ጌታቸው ምስ በዓል ዘውዝኒሄ ዝሕዝ ዝረኣኹሞ ገልዒ ምስ ዚኣቶም እስካዕ መጨረሻ እስካዕ 11:59 ደቂቓን 11:59 ደቂቓን በልዋ እስካዕ ናይ መጨረሻ ሕቕታ ተቃሊሶሙና ተቃሊስና ምስ ዓርናዮም ይቅርታ ኢሎም ዝኣተው እዮም በዓል ሃበኒዮም ጌታهم ገዳ ገዛዕ ምዛዕ ዝበሃል ኣብ ናይ መጨረሻ ይቅርታ ኢሎም ኣትዮም ይቅርታ ክትሓትቱ ደልዩ ይቅርታ ክንገብረልኩም ኢና ምስ በለት ሕወሓት ይቅርታ ኢሎም ተመለሱ እዮም ብዲሞሽን ናብ ናይ ወረዳ ምክትል ዝወረዱ ሰባት ተኣኪቦም ሕዚ ነቶም ተቃለስቲ ስምረት ኢኹም ናይ በዓል ክንደያ መሳርሕቲ ኢኹም ኢሎም ክቃልስዎም ከለዉ ሃይለው እዚ ይኸልዕል ከሎ ንሃይለ ንምንታይ መረዳእታ ሃብኩሞ ኢሎም ፃሕ ገርገር ዝብሉ ክትርኢ ከለኻ ነዚኦም ደናቁር እንተበልካዮም እዚኦም እዮም ንሕወሓት ዘበሽቅጥዋ ዘለዉ እንተበልካ ታይዲዮሎጂን ትንሶም ዝገብርዎ ዘለውን ኣፈላላይ ከም ዘለዎ ስለ ተረዳእኻ ጥራሕ ካልእ ክንደያ ከይተፍርዩልና ምክንያት ግን ኣለዎም በዓል ክንደያ ከም ዝብልዎ ሓደ ምሕደር ነፍሲ ከምኡ ኢሉ ዝፅሕፈሉ ምሕደር ነፍሲ ኣዲስ ኣበባ ከምኣ ገይሩ እንተዘይፅሒፉ ክሓደረ ይኽእልን ዕሱብ እዩ ዓሳዊኡ ዝኣዘዞ ክሰርሕ ድኹዕ ተሸከም እንተኢልዎ ድኹዕ ክሽከም ጭቃ ጠፍጥፍ ወይ ዒባ ጠፍጥፍ እንተኢልዎ ዒባ ክጥፍጥፍ እግረይ ሕፀበኒ እንተኢልዎ እግሩ ክሓፅብ እግሩ ክሳለም ናይ ግድን እዩ ዕሱባት እዮም እያ ዕሱብኩም እዩ ምሕደሪት ነፍሲ እያ እዚኣ ካልኣይ ከምዚኦም ዝበሉ እንታይ ነቕሑ ነቂሕና እንዳበሉ ነቂሖም እንዳተባሃሉ እንዳተንጨብጨበሎም ዝመፁ
كم زبئي قصلهم من داولعو عرسهم نوعلمون صفيهم ما هلالمهم كطفيهم كذيهم حبير كام خصام كوي حبير كام طفاي مفتحي چنقوم تا چنقوم تأمون بالله ليابون ديوم زيوم نعملت ناي مقالة يونيفرسيتي طفى هنصاس كتحتاتي خحزن تلكاي خندياس بيغري مو خمسة كاويكم هنصا يشفت برات يعزو هنصا طفي نيل بلوك حدا بلوك مملو طفي نيلو اما مقالة يونيفرسيتي قبر زنبر وانجل كتحتاتي خا عفت قال سؤال نفت شمون تور حز حلفنا كلتشن عسران نسكع كلتشن عسران كلتن زنبر بفلا افتنا شمون تور حي وسعلة تخلت هاي السلاسي تراخبني ركاته هاي التقمقم سبي ديفندي قبره ترخوا لهم سوات مسألة يراخوا من يرم كابستوها السوات حدا يخنديا إذن وانجلاتين نام تقرأ انت تمليسة إذن كحتة اللنية سلازي تخحتى النزغل اتو مردعت هذا اللو سلنا تيزفلت كتأفق اللو يتعلمون كتأفق اللو سلازي حوحات كتفق اللو حوحات لمتفاق ما يمسح صابو مدرباي مالتي نتمام ما يحاسي بكاس ترسحاتي قاتل درب حقا يتفسس ترسحات مسمام ما يخمز اللو مدرباي إينا يزوم دنا قرزيو كم زلنا يحبيرنا نخسم كابعا نخحتت تقراي قدلات اتون تدلي ايلوم يمز غرزل مغنياتهم زي مغنياتهم زي سلازي عبئنا ندانا قرزلنا عبئنا نودق زلنا انتهلنا خمزيلنا خنزارب كلنا حزي تاناي هايلة ناي قلي شجر غيرهم وين ناي قلي كايم غيرهم يوصلوا امو محبراዊ ሚዲያ ሆነ ሜይንስትሪም ሚዲያ ዘሎ ሁሉ ወይ ኢሊቲ የባህሊ ማዕረዘይት እንታይ ማዕረዘይቶም ዝበሃል ሕማሙን ይሮ ዝኾነ ግዜ ማእኸላይ ዘይት ኾን ኣነ ኮናይ መውሶ ማእኸላይ ይቆም ከም ኢሎም ዝወቅሱን ኣሎ ማእኸላይ ዘይት ኾን ንጌታቸውን ደብረጽዮንን ማዕረ ሚዛን ጌርካ ከም ዘይት ገበር ወይ ንኽንደያ ዝኾነ ጎን ህዝቡ ዘሎን ማዕረ ጌርካ ዘይትዎም ማእኸላይ ዘይት ኾን ሚዲያ እንዲኻ እዩ ኣነ ናይ መውሶ ማእኸላይ ይቆም እንዳጓል እንዳወዲ كيوقسون إلى بوزين وانش حيزة تنوانشاس لعلن تحتن كيبلا تناين دا قال من تأي تحتب بالواخي بحال تناين دا ودن من تأي تحتب بالواخي بحال نداولكو نايمو سوى ما أخلا يكوين خلطا وانش حيزة تتوزولك سويكم هزواوي وقنتني الناس زلني هزواوي علامة زلن سوي ثم أنا أسي كن ديالة تفوهم زرعهم اتم بلوسات سوريات قرد زي ولهم دك هزبيهم اوكي تغاريو ندحر كوينا مناي حق تماريهم تخوينمون نعدم زخدي كوم غن يلن اي نبر ماريهم تزغونن من تاي شررينا زي حزويل كا تفرسو نغر كوي انت ماريخ كالوسي انت قتيل كانا انت ماريخ كانا كندو زاكل صعنت انت بصيحنا تبوت هر ازي حزو انت عينت متحات لقعم تبوت هكو زلو سراوي تግራይ شررينا زلو سراوي تግራይ كندو ذاكل حسد زحسو زياتهم جن كمنا يموسو معرن ده حبهم لهم إن ده جور ملكات حسب حلنا خفتش أماني الكيد وين أما تقولتنا يتقرأيك كوزوت أخليل كم زول دناقر كتالو لنا بتو صنع حزبه الناس زلوا تكال بتصنع حزبه الناس زلوا تقالاساي ندحريت نخملس كجورو استمدوا سوا أجندة يوم اللي يزحس معرن ده حبهم داول خزنة يقول تناس لب زلوا وسب أريكم يعنتو أورمو مريتنا أورمو نهلون مسارتي قبل كل أبي حمد مريتنا تقراوي نهلون مسارتي 40% حسكاي زلخا مريت تقراي ملس إلو زخيد كنديا متصبح إلو زخيد جيتاتشو إلو زخيد صار كان متصبح مريت تقراي زمرحيم رحيو مريت زم محدرو تجميلن إلو زخيد جيتاتشو سبيلكم كتكرو خلكم يخم تقرمن مريتهم كملسو ريمهم كملسو زقت مزلو بعتهم زي اللي حصد فتيرهم تماريخهم دو تقاتلهم دو نداول خو واردو بروباغندا ناي ابي احمد كاينهم كخدو خلو بعل كنديا ايو كنقطم زلنا بعلنا اينا نخفتو زلنا تقراواي تبرز خفتو زلنا تقراواي زقالسو زلنا كم زي زبل غد حبيرنا انت زي تقاليسنا يا تقراواينت كعنبه يخل تقراواينت كل غزي خمس غيرو من حوحات يترجم حوحات ونا يبعلا ودقت اللوا ككند انباز كون ودقت اللوا ددبات يمتموني يقرتا غور لي دنا قور يمسرو
ደናቁር እዮም ስቕ ኣብ 21 ክፍለ ዘመን ይሰር ኣይሰርሑን ማለት ኣይኮነን ደደባት ዝብሎም ዘሎ ካሊእ ክንደያ ይፈጥሩኹም ዘለው ኣብ ማእኸላይ ትግራይ እንታይ በለ ሃይለ በሉ ሃይለ ብደንብ ገይረ ክትሕዝ ክእል እየ ኣብ ማእኸላይ ትግራይ እንተዘይተዓልያ ታናይ ዓድዋ ኣብ ኣኽሱም እውን ስለ ዘላ ኣብ ዞባ እውን ስለ ዘላ ኣብ ወረዳታትን ዞባን ዝኒሃ ስለ ዝኾነት እንተዘይተዓልያ ሃይለ ስለ ዝበሎ እንዲኦም ሕዚ ፅባሕ ንጎ ክመፁ እዮም ወሲኖም እውን እዮም ሃይለ ስለ ተዛረብክዎ ሃይለ ከምዚኣ ገይሩ ደፋፊኡ ወሲድዎም ከይበሃል እዮም ከፍ ኢሎም እምበርታይ ከም ዝወሰኑ እኮ ፈልጥ እየ ስራሕ ፈፃሚ ወሲኖም እዮም ጥራሕ ኣይኮነን ተስፋይ ምንም ዓይነት ፀገም ከም ዘይብሉ በደል ከም ዘይብሉ ተቃላሳይ ምዃኑ ናፍቲ ደረጃ ንሱ ከም ዘብፅሖ እቶም ኣብኣ ዝኒአው በደለኛታት ከም ምዃኖም ኦኬ ህዝቢ መከርኡ ተሸኪሙ ከም ዘሎ ኣብ ልዕሊ ህዝቢ መከራ ንክፈስስ ዝገብሩ ሰብ ኣጀንዳ ከም ዘለው ኣብ ዓድዋ ዘሎ ይትረፍዶ እቶም ኣብኡ ዝኒአው ካልኦት ተደመርቲ ካልኦት ብንየ ኮይኖም ዘመሓድሩ ነቱ ክራይሲስ ዘመሓድሩ እውን ከም ዘለውዎ ሃይለ ዝሕለፎ ደደቢት ዝሕለፎ 10% እውን ከም ዘይኸውን ካብተኡ ዘሎ ጉዳጉድ 10% እውን ዝኣክል ኣይሕለፈን ሓቁ እዩ ትወዲ 10% እውን ኣይሓለፈን መዓት መከራ እኒሄው ተዓዲ መንግስቲ ዝኾነ ነገር ክገብር ኣለዎ ከም ተባህለ እዚ ይፈልጥ እየ ንምንታይ ዳ እዮም ከፍ ኢሎም ናይ ህወሓት ሓደ ናይ ድንቁርና መንገዲ ክነግረኩም ደናቁር እዩ ዝብለና ከምዚ እዩ ዝብለና ይፀርፈና ገለ ይብሉ ኣነ እዛ መኸተ እዚኣ እስካዕ ትወዳእ ኣብዚ ሚድያ ትርእዩኒ ህዝበይ ትመኸተ እንተተሳጊርዎ እዚኣ ናይ ትልካታ ሚድያ ተሓስካ ሓዛን ተጥፋእያ ኢለ ኣነ እውን ደቀይ ክዕብየ ዝደሊ ናብራይ ከመሓድር እየ ዝደሊ እንታይ እቲ ንኸርተት ዝብል ኣነስ ነው ይኔዳ እታ መኸተ እስካዕ ትወዳእ ግን ኣሎ ካብ ሞት ወፂና ኣላ يطفونا نلعل فصم كم زي يقولنا ترديهم كخفيلا أعطيهم كتفونا يقول مسلم دماغات اسكع زود علنا مسعد كنا نوش تون ندقون ذات قالسنا دنا قريب لنا كابزن لعل دنقرنا دلي نغندي يحس كخم مصنح نجيتها حس كخم مصنح دنقرنا سلازن تشو بلومي اوكي نغندي ياون هو حاتكو بروفيسورات زلو ويو زبل شم كنا قدو لي مقميط منبر غنديا قلع مخانكم تحزوا له زلخو فلطوا وين وحنت ارتيكل صحف زي يقول سبات كويم زيادو حنت ارتيكل صحف زي يقول سبات جيتاچو تازولو صحيفم زهو كوميونيكيشن كايدو سلازبل توسنا ويسكي قلط ابيلهم سلازار ولهم يمحيزم مصنيهم هو حدكم غيرهم يمبلاشوم بعل سي مسفن زحلفوا الودب بعل ملس زيناو زحلفوا الودب بعل هيلو مرأة زحلفوا الودب بعل بايص هيه باي نفسه زحلفوا الودب كم غيرهم وريدهم كم تخلوا كاوزين لعل دنقرنا يلا مغعنكو انكم موزني مرداتاني لكم داتو حالنا هلو شلل لمنا تግራይን ወይንም ከም ተወጻም شلل لمو انا باي ذا واي ዲስአፖይንት እንዳገበርዎ ዝኸዱ ሰብ ፀላእ እንዳፍረዮም ዝኸዱ ነው ይፈልጡ ንዑ የደናቆር ዝብሎ ሃይለ ዝሕግዞም ሓል የለም ከይመስለኩም ዝሕግዞም ንህዝበይ ሓል ህዝበይ ከይወድቀኒ ንሕወሓት ትመስል ክንዲ ሕወሓት ትቃለስ ትኽእል ካሊእ ተትህሉ እዚኣ ተሓይሽ መማረፂ ህዝቢ ቀይር ኢለ መቐየርኩን እዩ ኣብ ዘይብሉ ግን ገዛ ዘይስራሕኻ ኣብ ማእኸል ዝናብን ፀሓይን ህዝቢ ውዲቕካ ይትኸድ እስካዕ ዝፍጠር ከምኡ ዝበለ እምበር زيروح مخانم يريهم الله تو ريئة عالم نايح واحد جن بتخكل ريئة عالمي أم بيبزر دو مسوعة النت كاب جزاي تخفيل وزر دو نمن تايت مسوعة النت تخفيل له مسوعة النت حتى يكر الله نمن تايت تخفيل خبر كله خص بحقهم يملك كاي اللي زعمنه بدن بن بيبزر دو سلوا زمانه زي ريهم زغل الميديا أنا حدا مالت زول كايون من تاي نجر أنا ونيرداني كنجر دليل يكونه اتحزنا حسد دوكمنتر صريحهم ما زنيو 500 كاب شراريناس 500 ماريخنا ودينا يومينا قال ما لازول صرحوا زلو قدم مسرحهم بصحنا يا نحنا انا مالت زدلا يسب يدول لي مخرج ده قدم مسرحهم بصحنا يا ناي سراويت مرارحن ناي ود مرارحن تزاري بيان كسرحوا وايو ميديا يتقال سلومي
እዚ ክሰርሑ ሰርሕለው ነጊሮምን ኣለው ከም ሰርሑ ተባህሉ እንደውም ኣርም ሰብ ዓይሎም ሰሪሖምስ ሓደ ዶክመንተሪ ደርብዮም ካልኣይ ተሰሪሑ ኣርም ሰብ ዓይሎም ሰሪሖም ለካ ኣርም ሰብ ዓይ ኣለነው ማለት ሓሶት ስለ ዝኾነ መገጋየም ይተርፍን ኣርም ሰብ ዓይሎም ኣርም ሰብ ዓለካ ይነበረ ነው አንታይ ነበረን እኮ ሞበሉ እሱ ግደፍዎ ካልእ ይስርሑ እንዳተባሃለ እዚ ኩሉ እንዳተባሃለ ከምዚኣ ትግበረላ ንሕና ገንዘብ ይዮምና እዮም ንሰርሕ ኣለና እዚ ክስራሕ እዩ ያው ተሓቂ ተጠቃልዕዎ ይሓይሽ በሉ እምበኣር ስደዱልና ቪድዮታት ስደዱልና ናይቶም ተማረኹ ናይቶም ተቀተሉ ናይቲ ዝተማረኸ ንብረት ናይዚ ሁሉ ዝነበረ ሁሉ ንሕና ክንሰርሖ እዚዩ ህዝቢ ትግራይ ሙሉእ ትግራይ ዘዳምፆ ቴሌቪዥን ጣብያ እዩ ስደዱልና ንናይ ፖለቲካ አመራርሓ ተዛሪበ ንናይ ሰራዊት አመራርሓ ተዛሪበ ሓቲተ ብጽሑፍ ሓቲተ ብስልክ ሓቲተ ክንሰርሕ ክንጽዕር እዩ ደግፉና እውን ይበልናን ድጋፎም ሒዞም ገደል ይተው መን እንታይ ከም ዝግበረሉ ፈልጥ ይሃይል ነዚ ሚድያ እዚ ሳተላይት ተዝኽፈለሉ ጽቡቕ ነይሩ ተዝኽፈለሉ መንግስቲ ማንም ተራ ይቃለስ ኣለኹ ኢሉ ዓምድና ሆቴል ግዛዕና ሆቴል እንዳተባሃለ ኣብ ሆቴል ከፊሎም ሆቴል ዝነብሩ ሰባት ኣብ ዘለውሉ ዓዲ መኽፋል ሳተላይት ኣብይዎም ከይመስሎም አይደልየን ግን ኣነ ገደሎም ይተው ነጊርና እዮም ህዝቢ ትግራይ ከየደናገሩ ግደፉ ኢልና እዮም ካብኡ መጽእ ከሎ ቧ ሃይለ ሙዚ ኣብ ኮሕዚ ሰሪሖም ሓዲሮም ቆልያ ካተርሓቕ መን ሞክሰር ሓልካ ዳሕዝ ዝኹሉ እንዳለመንኩ ዘይትበኒ ንሱ ኢቱ ጸገም ኮይንና ሕርር ዘብለና ዘሎ ብተግባር መሬት ሲዕርናዮም ብተግባር ሚድያ ሲዕርናዮም ቀዲምና እዮም መረዳእታ ረኺብና ነቲ ዝሰርሕዎ ዘለውን ቀዲምና ክነፍሽል እንዳኸኣልና ሞዚያ እንዳክንገብር እንዳበልና እንዳለመና እዮም ባዕሎም መጽኦም ከምዚኣ ከይገብሩ ኢንተሊጀንስ ናይ ትግራይ እዚ ወፂሕዎ ኣሎ ወታደራዊ ኢንተሊጀንስ ፖለቲካ ኢንተሊጀንስ ናይ ፖሊሲ ኢንተሊጀንስ እዚ ወፂሕዎ ኣሎ እሞ ደደቢት ተደመፅቲ ስለ ዝኾንኩም እዚኣ ስርሕዋ ዶክመንተሪ ኢሎም ባዕሎም ከኽውና ዝግብኦም ንሕና በፂሕናዮ እዚኣ ክትስራሕ ኣለዋ እዚ ይገብሩ ኣለዉ ህዝቢ ከርዑ ድዮም ተንኮል ዘይ ማለት ትናቶም ናይ ሚድያ ፕሪንሲፕል ስለ ተረዳእና እዩ ሕዝቲ ሓሶት እዚኣ ሓሶት ምዃና ይፈልጥዋ እንዲ ሰኢልኩም ደርቢዋ ዘልዕላ ይስእንን እዮም ዝብሉ ደርብያ ዘልዕላ ይስእንን ኣይተስእንን ደጋግማ ዝኣምና ኣይትስእንን እዩ ሕዚ ክንደያ ደጊምዋ ኣሎ ዳሞራያ ሕያ ዓቕ ክብለላ ቐኒ ኣሎ ካልኦት እውን ከምኡ ይብሉ ኣለዉ ስቕ ክንብል እንዲና ንሕና ሓቀይ ስቕ ስለ ዝኾነት ናይ ሕወሓት ፖሊሲ ልክዕ ከምታ ከተፅምሙና ዝሓደርኩም እንዳደወልኩም ኣንተ ሓቂ ዲኹም ድእድዮም ተማሪኾም ኣንተ ኣለዉ ድዮም ወደይ ኮ ኸይዱ ነይሩ ጓለይ ኮ ወላዲ እዩ ዋላ ክንዲ ድላዩ ድርብ ስረይ ዕጠቕ ምጭንና ቆመ ይተርፍ ነዚ ኢት ሚድያ እኮ ዝርብሕ ከመይ ጌርና በየናይ ስሪንጋ ወጊእና ንረዳእ እዮም ይጨንቀኒ ሕዘው ኩሉ ዘሎ እዩ ትሕማም ኣብ ውሽጢ ዝኔው ደናቑር እንዳነገርና እዮም ቀዲምና ከይንኸድ ፕሮኣክቲቭ ከይንኾን በቃ ሪአክቲቭ ኩኑ ኢሎም ንዓና እውን ጎቲቶም ምስተገበረ አንታ ከምዚ እኮ ገይሮም ኢሎም ይመፁና እንዳነገርና እዮም ቀኒና ተንቦቲ ዝኔው ደናቑር እውን መሬትና ንዓና ናይ ህልውናና መሰረት እዩ ንሕና ክንቃለስ ኢና መሬት ንኦሮሞ ናይ ህልውኑ መሰረት ስለ ዝኾነ ናይ ኦሮሞ መሬት ክነምልስ ኢና እንዶ ምስካዕ ሕዘምሊስ ናይ ወዳእናን ባሕረ ነጋሽ እውን ናሃና እዩ ካልኦት እውን ርኢብሉ እዮም ዓዲግራት ዶ መቐለ ዶ እዚታት እውን ክነምልሶ ይብሉ ክመፁ እዮም ተዛሪቦሞ እዮም እቲ ሚድያ ከምኡ ገይሮም ዘዛረብዎ ደንቆሮም ሲሎም ሰባት ዘምፅልኩም መቐለ ናሃና ሽረ ናሃና ዓዲግራት ናሃና እዩ ዝብልኩም ደንቆሮም ሲሎም ዘምፅልኩም ቅድመ ኩነት እዩ ናይ ሚድያ ንምንታይ ደርብዮ ዝኣምኖ ይስእንን ደጋግሙ ደርብዮ ዘልዕሎ ይስእንን ደጋግሙ ዝኣምኖ ይስእንን ስለ ዝኾነ ፕሪንሲፕል ኛይ ዘፍንና ሃይላሎ ይላል ላሎ ማለት አንድ የኦሮሞ አባት ነው እንደገና አድግራት የሚለው የኦሮምኛ ቃል ነው መቀሌ የኦሮምኛ ቃል ነው ሽሬ እንዳልኩት ሽሬ ማለት ስሬ ከሚለው በድሮ እነ ተክለጻዲቅ መኩሪያ በጻፉት የኢትዮጵያ ታሪክ ላይ ሽሬ አይልም እንዳው የትግራይ ውስጥ ያለው ሽሬ ይልና በስሬ ይልና በቅንፍ ሽሬ አድርጎ አስቀምጠውታል ኋላ ነው የተቀየረው ወደ ሽሬ ማለት ነው ስሬ ማለት የኦሮሞ አንድ ጎሳ ነው ሰሜን ሸዋ መራቤቴ አካባቢ ላሎ ምድር የሚባል ሰሜን ሸዋ ውስጥ አለ
ቀኛዝማች ላሎ የሚባሉ ሰው ነበሩ። ላሎ እንግዲህ የኦሮሞ ስም ነው። ላው ቅዱስ ያሬድ አሁን በኦርቶዶክስ ውስጥ የሚታወቁ የዜማ ባለቅኔ ቅዱስ ያሬድ አሁን ኦሮሞ ናቸው፣ የመደባይ ኦሮሞ ናቸው። መደባይ የሚለው በፕሮናውንሴሽን በጊዜ ብዛት መደባይ ያሉት እንጂ መደ አባይ ነው። ልክ አሁን መደ ወላቡ እንደሚባለው መደ አባይ። ኦሮሞ አብዛኛውን ጊዜ ከውሃ ጋር የተያያዘ ከብት አርቢም ስለነበር مسماي تتحازى خفت زربح سلازنا ورا أورومو وقفتا إيو امنتو اتو مسارة هايمانت مجمريا أرثوذكس تهارو وتكريستيان زصفح في حزبي ولادو አይ ኦርቶዶክሱ እናና ይኹልኩም የምጽዋሕ ነው ምክንያቱ ያሬድ እንተይሎም ያው እንተ ኦርቶዶክስ ዘስፋሕፈሐ ኦሮሞ እዩ ያሬድ ዝበሃል ኢልኩም መጸካ ይጽዋሕ ነው ሽረና hana እዩ ለካሉ ሓደ ጎሳ እዩ ሓደ ጎሳ ኦኬ ሓደ ዓሌት እዩ ሓደ ጎሳ ናይ ሓደ ሰብ ዘርኢ እዩ ስሪ ናይ ዝበሃል አዳጋራውን አድግራት ተራራ ዝበዝሖ ማለት እሱ ሓደ ጎሳ ናይ ኦሮሞ ዝነበረ እዩ ቀለውን ከምኡ መቀሌ እዚውን ከምኡ ባረንቱውን በፂሖም ኣለው ኦልሬዲ እዚ ይብሉካ ኣሎ እዚ ስለ ዝበሉ ዲና እሞ ክንዓብድ ክብለን ንኽእል ኣነ ዘናደን እንታይ ይመስለኩም ነዚኣቶም እዚ ልክዕ ከምቱ ኣብ ታሕቲ ዘሎ ብኹርኩም ከምዚ ጌርካ ንታሕቲ ክተጥፍኦ ትኽእል ብዓቕሚ ኣብቲ ደረጃ ንሱ እናሃለኻ እንታይ ገበርካዮ ድሓር ወሪድካ ናብቲ ደረጅኡ ምስ ኣውረደካ ምስኡ ማዕረ ኮንካ ክትገጥም ከለኻ እዚ ይሕዝነኒ ትግራዋይ ጥንታዊ ስልጡን ህዝቢ እዩ ትማሊ ካብ ዝኾነ ተገፊፍካ መፂኻ ነቲ ጥንታዊ ህዝቢ እናፈናቐልካ እንዳወዳእኻ ክትከድ ከለኻ እንተ ንኣሰ ሃይ ባህሊ ዘይብሉ ትመራሕስ ዝደቀሰ መራሒ ክኾን ከሎ ስለ ዝሕዝነኒ እዩ ዝናደድ ሓደ ሰብ 70-80 ዓመት እዩ እንተ ነይሩ ኦኬ ነታ ዓድመ ይዕፀፍ እንተ ቢለያሲ ወይ ምርኩስ ሒዘ ወይ የለኹና ንባዕለ ታዝ መፃ ኩላ ዓድመ ክዓይሪ ኣለኹ ክንደይ ናይ ዝኣክል ናይ ትማል ምዃኑ በታ ዘላ ዓድሜኻ ልክዕ ብዝስራሕኻ ኢኻ ትስታወስ ሓየሎም ኣብ 41 ዓመቱ እዩ ተሰዊዩ 41 ዓመት ብጣዕሚ መንእሰይ ሓየሎም ናይ ጀግንነት ሞዴል ዝኾነሉ ታዝነበረት ግዚኡ ጅግንነት ሰሪሕላ ስለ ዝሓለፈ ሰብ ነባሪ ኣይኮነ ከይዶም ከተም ምስኡ ዝነበሩ መብዛሕቶም እንታይ ኢኹም ትድቁሱ እንተልካዮም ኣይደኖ ማለት ናይ ሰብነት ትርጉም ዘይተረድኦም ሕማቃት ንሰብ ኢኻ ትነብር እኮ ሰብ ኮንካ ክትፍጠር ከለኻ ካሊእ ንዓኻ ዝነብር ንሰብና ንንበር ንህዝብና ንንበር ንቐድሞም ንጸላእትና ስዒርና ንንበር ናይ ሰብነት ናይ ሰብኣይ መለክዒ ናይ ጅግንነት መለክዕ ናይ ስረ መለክዕ ንሱ እዩ ክትብሎ ከለኻ ይድንግፅ ይፈርሐካ በቃ ከምኡ እንተልካ ህዝቢ ከይሰምዑ ነዚ ሰብ እዚ ይብል ተሰሚዑዎ እቲ ህዝቢ ክኽተል እዩ ከምኡ ይብል ፅቡቕ ዘዝሰርሐ እንዳባረርካ ምኻድ በቃ እንዳረሓቕካ ምኻድ እንዳቐነስካ ምኻድ እንተኮይኑ ሕመቕ እዩ ክትቅንሶም ዘለካ ተመጋልዕ አንተ ወይ ንሪኦም ዝነበርና ፀረ ህዝቦም ዝኾኑ ሕማቃት እዩ እዚኡ ኮን ዘሎ ወይ